نسقاو ركب نتصاوتاو ركب كتبل دق أزغتلت تشكاناده لعلى 16 آياتي بسعسع عبيلهم أبوهم ناديهم بجكان زغتلو كلتا أحوات نلو معالت كلتا أقرنبن حق أنيان تاريخ نحيزلكم يمتزلخو كسع مودأتات إنيلكم سمعلي نجزاو سمعيتا كتبل بجكان دق أزغتلت هذا شما سوزان تبهال إذا خاب ديفيد بهال سبايايو ديفيدن سوزان كلتا قلعلوه سوزان مزرخبتو سبت دقس عين السبع بزي كم سبعة مالتي سبعة نعاء بقى أخل ويكا أعجابي كونه زي عم أيو تومي بهال مستوم تدقسيا كم أول مس أبو توم مس أبو أسرحيا تدقسيا كم أول مس حموة أبو سبعة وان تدقسيا حلوف حالفوا خاء مس سبعة دي تدقسيا زين تعينت ولف مخانو اندع بقى زين نايزومت منفسي كاب علتات حدا معلتي سوزان تليفون دات تزاربت كلا ديفيد سمع سوزان تليفون تزارب وزنبرت مستوم أسرحيا ينيرو اتزعللو نبور علال كاب بتعني أتأيف علال ينيرو بقى ديفيد نازم سمع بتعني حرق مابتوم دويلو كالأي جزي أبتقى سبيتي كيري إيكايلون يتنقو كافتو شع ساعات سوزان تومن زنبورو مركب يقارصو قل ناي سوزانن ناي ديفيدن حدارو مابتقلت ألسلزنبرة كل جزي تقنقن بأساس لازوخنا دحر قرب جزي يفاتو دحر فتح جن سوزان والحانتي أي تسمعها كم بحدش ريليشنا مشمو توم زلوا ركب كتحدثوا تجمر بتليفون يدواولوا اتزبع لجوز نبارو خاء بحبوا إزقبرود نبارو بقلت أخقبرو يجمروا مالتي توم أسرحي آن سوزان زخونا باري يدالو نيمزن قاع مدب أو أخ أن سوزان نخدمت إيه عدما سوزان أفت مدب تعدي ما مسمتت توم مسحنتو قالك ساعة عن تريو سوزان كاب بمخوان مغنيات رخيبة مغنيات كي رغبت كمان بتعمي ولف للو نايت أو تاورك ولفت عين سبس لزغنت نتو كتحرق إلى مس حدا وديت ساعة عام يتنخخفوا قال ملا مالتي توم نازم سرعة تعمي حرق يسمعوا تحركلتا معالتا جن توم نسوزان دبدب بيت صحفلا تبقتي أخي تعمي كأنا اعتسابي أخي أنا ونفتوكي أجل أدى قلعي أخي أنا مسد قلعو كنبر عيدلني أنا قلعو عيدلني إبلا مالتي سوزان بقى أنا توم تعمي تفوتو سلازنا برد قريب لا يسمع معالتا تخيب دحر حدا سومن سوزان نفس نايتوم بيت صحفت خيب نفسها دربيا وجبجب اللي أنيرا هاي توم قالت بلو سلام تبلو بقى نبعتي سعراب طعم تبكي نخدم قتلا جن اندا بخيت كلا مستير توم لقطه زوم لقطه مستير كا مسبخا يدقسي مسابو سباي مسحمو يدقسي كمو مسباي دي يدقسي مسولتو توم بطعم سمبل وات قليلو حريقو بزح ነገር ይብላ ብዙሕ ነገር ይጻረፋ ካብ ድሕሪ ጅናተይ እናትክን ኣብዛብ ብሬክ ኣብ ጌርና ናይት ፈልጥና ይፈልጠኪ ሞኻ ከማኻ ዓይነት ውልፍቱ ጓል ሱኻ ኣደቆልዓይ እኽካ ተወሰኺ ኣነ ቆልዓ ይደልኒ ይብላ ሱዛን ግን በቃ ተኹሉ ዝጻረፋቱ ሁሉ ዝበላ ነገር ገዲፋ እታ ኣደቆልዓ ጥራሕ ትብል ሒዛ ኺዳ ኦኬ ተስፋለኒ ማለት እዩ I have a chance በቃ ዕድለይ ክፍትን ኢላ ንገዝኣ ትኸይድ ሱዛን ገዝኣ መስከረት ፕላን ተውት ከመገረ ንቶም ኩመልሶ ዝብል ማለት እዩ ግን ኣብ እምሮኣ ሓደ ሰይጣናዊ ሓሳብ ይመጽእ እቲ ቅድሚ ሕጂ ቶም ዝሰደደላ ደብዳቤ ኣውፅኣ ምስ ረኣየቶ ቆልዑ ኣለውኺ ቆልዑ ስለ ዘለዉ ክትብል ነገር ትርኢ ሎ መዓልትካ ኩሉ ዝፀረፋ ገዲፋ ቆልዑ ስለ ዘለዉ ክትብል ነገር ተሓስብ ኣብ እምሮኣ እንታይ መጸላ ኦኬ ደቀይ ተኣለዮም ደቀይ ተወጊድዮም ደቀይ ተቐቲልዮም ሲ ምስቶም ክነብር ክእል ኢላ ትሓስብ መሸቱ ሱዛን ምስ ደቃ ድራር ትበልዕ ድራር ድሕሪ ምብልዖም ንኽልቲኦም ደቃ ወዲ 3 ዓመትን ወዲ 1 ዓመትን ብድሕሪት መኪና በልታ ኣሲራ ሒዛቶም ትኸይድ ኣብ ሓደ ዲጋ ምስ በጽሕት ወሪዳት ቦታ ትሪኦት ከባቢ ትሪኦ ማርሽ ዜሮ ጌራ ፍሬኖና ኢድፈኛ እታ መኪና ኣብ ሓደ ዓቀበት ንቁልቁለት ከም ትወርድ ሸተት ኢላ ከም ትወርድ ጌራ ትፍኖ ንሳ ትወጽእ ካፍቲ መኪና ማለት እዩ እታ መኪና ሸተተት ኢላ ናፍቲ ዲጋ ተኣቱ قرب دقائق دهرجا 6 دقائق ገለመለ ኣፍቲ ዲጋ ተንሳፍፍ ድሕሪ ምንስፋፋ ግን ትጠህል ማለት እዩ መሳኪን ቆልዑ ብዘይ ወዓልዎ ብዘይ ሓደ ሓጣት የብሎም ገለ ይብሎ በገዛ ኣዲኦም ምእንቲ ወዲ ምእንቲ ስምዒት ክትብል ቀቲላቶም ማለት እዩ ሱዛን ኩሉ ትገብሮ ዝነበረት ብፕላን ስለ ዝነበረት ናብ ካፕተን ናብቲ ቦታ ኣፍቲ ገዛውታ ዝነበረ ሓንቲ ጎረቤት እንዳጎየት ከይዳ በጀኽና ፖሊስ ኣደውልልኝ ትብላ ናብ ፖሊስ ትደውል ናብ ፖሊስ ምስ ደወለት أمنجدي مكينة كثيرهم سرقوا من سرقتي أفتوشت مكينة خادك يالله تبلون وليس نزم سمعون دات تعرفون أفتو سوزان زلاتو بوتا يمتو قالا نختبي حتى أبسي ما فرق أيه مبرهتي الريد لايت تطويل كله والحادة سبك أي نبرة نفط بوتا مكينة إلا سبيل حادة تسلم متي بشوقت أفراريه كم مكينة كم زورد جرني كم مكينة مصورر كنا تام مكينة حزوا خيدو أفتوشت مكينة خا كلتي يوم دك أي ود حدا عمتن ود 3 عمتن الله تبلون بوليس هايدون جين شو عنو شعهم سجنت موساد جميرو
እሳ በት ዝበለቶም ጥራሕ እቲ ጸሊም ሰብኣይ ዝበለቶም ይስዕልዎ ኣብ ኩሉ ቦታታት ከዓ ይጥቅዖ ሰራቅቲ ይርከበሉኦም ይሕብኡ ሊኦም ዝበልዎ ጫካታት ገለመለ ክደልዩ ይጅምሩ ማለት እዩ በዚ ኣየብቅዕን እቲ ነገር በቃ ዓለም ለኻዊ ይኸውን ኣብ ጋዜጣታት ይዝርጋሕ ሱዛን ከዓ ናይ ቲቪ ካቨሬጅ ረኺባ በቲቪ ቀሪባ በቃ ስለ ደቃ ትዛረብ ብዙሕ ነገር ትብል ማለት እዩ ሱዛን በቲቪ እንዳቀረበት ደቀይ ጠፊኦም ይርአይዎም ደቀይ እንዳበለት እዚ ሓቀኛ ምስሊ ሱዛን እዚ ቪድዮ ዝርአይዎ Your mama loves you so much. I just feel in my heart. ከምዚ ዝረአኩማ ሱዛን በቃ ራእይዋ ሓሶታት ትቕፅላላ ምትላላት ትቕፅላላ ነዚ ዝሰምዖ ህዝቢ ኩሉ ህዝቢ ይደንግፀላ ወይ ምስክነይቲ ዝንዓኣ ኣይግባእን እንታይ ዓይነት ጸሊም ሕጂ ኣብ ወጻኢ ባርያ ኢሎም እዮም ዝፅውዑና ንዓና ንጸለምቲ እንታይ ዓይነት ዝተረግመ ርጉም ዓይነት ባርያ እዩ ገሊሎም ኩሎም ይሓዝኑላ እሱ ጥራሕ ኣይኮነን ቶም ህዝቢ ነቲ ሰብ እቲ ጸሊም ሰብ ተባሂሉ ቶም ፖሊስ በቲ ንሳ ዝሓበረቶም ድሰኣልዎ كل حزب بعقمو نتسكدلي ويجمرو مالتي بزح مرمران دحري بزح كوللن قلملن بوليس حدا نجر كتطرو يجمرو اتو سوزان زبلتو ساعاتن معالتن بتساعتتي ريد لايت اي برهن يرو قيح مبراهت ناي سيمافورو اي برهن يرو مخنياتو سوزان قالا كتب كلا افت كبابي نحنا طرحنا نيرنا ولا حد مكينا يلن الى نيرا ابتا هاجر كا قطر يزبزح غزي قطليا مبراهت يزولع مخنياتو كراود قالك خون كله ناي ترافيك مبراهتي قطليا يولع ولا حد مكينا تزيله مشات بفلاي ولا حد مكينا تزيله كل جزء قيح يدبر سينر زخونه سيمافور ስለዘሎ ነዝበቃ ከጥርጥርዋ ይጅምሩ ዝኾነ ንሕና ዘይንፈልጦ ሳትፈልጦ ምስጢር ኣሎ ኣብቲ ከባቢ መኪና ይነበረን ሳዛሃበቶ ቃል ኣይ ነገር ኣብቲ ሽዑ ሰዓት ከዓ ኩሉ ግዜ ዝበዝሐ እዋን በቃ ግሪን ላይት ቀጠልያ መብራህቲ ይዝበረ ሳዝበለቶ ሬድ ላይት ቀይሕ መብራህቲ ናይ ሴማፎሮ አይነ ፖሊስ ንሱዛን ጸዊዖም ቃላ ንኽተብ ይሓተዋ ሱዛን ግን ፈቃደኛ ይነበረትን በድሕሪኡ ሊ ዲቴክተር ገለ ዝበሃል ማሽን ኣሎ ሓቅን ሓሶትን ዝፈሊ ብኣእምሮኻ ገይሩ ብሰወራወር ልብኻ ገይሩ ምስ ልብኻ ርክብ ዘሎ ትዛረቦ ነገርቲ ሓቂ ዲ ሓሶት ዘርኢ ማሽን እዩ ማለት እዩ እሱ ይኣስሩላ ሕቶታት ይሓትዋ ማለት እዩ ሓቲቶም ስወዶ እቲ ውፅኢት ግን በቃ ፍጹም ሓሶት ምዃኑ ውፅኢት ርእይዎ በቃ እዛ ሰብ እዚኣ ዝኾነ ትፈልጦ ምስጢር ኣለዋ ዝሓበእቶ ነገር ኣለዋ ኢሎም ፖሊስ እቲ ነገር ይድምድሞ ሱዛን ግን ተመሊሳ ከም እንደገና ኣብ ሚድያ ወጣ ደቀይ ጠፊኦም ንከ ኣኽለንስ ሕሉፍ ሓሊፎም ካሲ ንዓይ ጠርጢሮም ገሌላ በቃ ንኽተምስል በቃ ትበኪ ገለመለት ገብር እቲ ህዝቢ ከዓ መሊሱ ይሓዝነላ ኩሉ ህዝቢ ኣብ ጎኒ ሱዛን ይኸውን ንፖሊስ ከዓ ከምዚ ይነቕፍዎ ከመኢሎም ደቃ ጠፊኦም ማኸ ኣኽሉሲ ከመኢሎም ይጥርጥርዋ ገለ ይብሉ ማለት እዩ ፖሊስ ግን በዚ ኣይተታለሉም በዚ ወልሓንቲ ተሰምዖም ንሱዛን ፀዊዖም ድሕሪ 9 መዓልታት بمسكلا وحطتات يفاططوا مالتي بقى ክትሕሲ ከኣለትን ካብ ዝንላዓሊ በቃ ሓሶታ ኦቨር ስለ ዝኾነ ኩሉ ነገር ስለ ዝተኸሸሐት ኩሉ ተሐቅ ትነግሮም ኣስራሓያቶም ምስኡ ርክብ ከም ዝነበራ ብሰንኮ ሓዳራ ከም ዝፈትሐት ምስኡ ንኽትነብር ኢላ ክልቲኦም ደቃ ኣብ ዲጋ ከም ዝደርቤቶም ምስ መኪና ጥሒላ እቲ ዝበለቶ ጸሊም ሰብ ከቲርንዶ ገለመለ ዝበለቶም ናታ ፈጠራ ሓሶት ምዃኑ ትነግሮም ማለት እዩ ብድሕሪ እዚ ሱዛን እስር ቤት ተኣቱ ትእሰር ይፈረዳት ዝተፈርዳ ፍርድ ከዓ ናይ ሙሉ ዕድሜ ኣማእሰርቲ ነይሩ ሱዛን ግን ኣመላ በዚ ክደቃ ኣይከኣለን ኣመል ምስ መግነዝ ዝበሃል ኣብ እስር ቤት ኣትያውን ምስቶም ኣብቲ ዳ ፖሊስ ዝነበሩ ምስ ክልተ ዋርድያታት ደቂሳ ክልተ ግዜ ተቐፂዓ ነይራ ማለት እዩ በዚ እውን ኣየብቅዓትን ኣብቲ ውሽጢ ቤት ማእሰርቲ ምስ ዝእሰራ ዝነበራ ኣዋልድ ምስአን እውን ፍቕሪ ትጅምር ሌዝቢያን ማለት እዩ ካብቲ ዝገርመኩም ነገር ከዓ ኣብቲ ቤት ማእሰርቲ ንሱዛን ክበፅሕዋ ዝመፁ ነፍቅራ ኢና ንፈትዋ ኢና ዝብሉ ሽዱሽ ዝተፋላለዩ ሰብኡት መፅኦም በቃ ፍቅሮም ዝገልጹላ መዓልታዊ ፍዮር ሒዞም ላዝመፁ ዓይነት ሰብኡት ነይሮም ናይ ብዙሓት ህይወት ዝረማመሰ ቅዱስ ዘርከሰ ሓዳር ዘፍረሰ ናይ ዝሙት መንፈስ እዚ ዓይነት መንፈስ በቃ መንፈስ በቃ ናይ ሰይጣን ስራሕ ማዕረኽ እንደዚ ንሓንታ ኣደ ንውላዳ ከምዚ ክተጨክን ዘኽኣለ በቃ ናይ ዝሙት መንፈስ እግዚአብሔር ካብ ከምዚ ይሰውረና ኣሜን ዝበልኩም ኣቦታ ክምን ኣሜን ኢልኩም ጻሕፍለይ ናብ ካልኦት ስቶሪ ከስግረኩም ሰከንድ ስቶሪ ብጭካነ ኣቦኦም ናዲኦም ብ10 ብ7 ጠያይቲ ብስዕስዕስዕስዕ ዓቢሎም ዝቐተሉ ክልተ ምዕባይን ምንኣስን ኣሕዋት ሽሞም ኤሪክን ሌይልን ይበሃሉ ኤሪክ ወዲ 18 ዓመት ሌይልካ ወዲ 21 ዓመት እዮም ላይፎም ብጣዕሚ ሌጀሪ ዝኾነ ላይፎም ዝነብሩ ደቂ ሃብታማት እዮም ኣቦኦም ብጣዕሚ ሃብታም ኣቦኦም ኣብ ሆሊውድ ስራሕ ኣስፈጻሚ ወይ ከዓ ስራሕ ወዳኢ ከምዚ ኣሳላጢ ጉዳያት ኮይኑ ይሰርሕ ስለዚ ሶም በቃ ዝደለይዎ እንዳተኸደኑ ዝደለይዎ እንዳበልዑ በቃ ደቂ ሃብታም በቃ ጽቡቕ ላይፍ ዝነብሩ ዓይነት ኣሕዋት እዮም ነይሮም ሓደ መዓልቲ ግን ክልቲኦም ኣሕዋት ሓደ ሰይጣናዊ ሓሳብ ይሓስቡ ነቦና ነዲና ነወግዶም ይኣኽሎም ኢሎም
يحاسبوا بذا حسب يسمعوا زيهم أبوهم ناديهم منهم حدا معلتي حدا مشت مالتيو أبصالهم كوفيلو بق زنا يلوم ترى ام تي في ندار أيو خلو كلتيهم أحوات مع نح حبيلهم هاريهم كفيتهم شنقول حيزة متيا نبوهم ناديهم تيتي تكسلهم ناديهم 10 جزيه توكسهم لا نبوهم كاشد جزيه توكسهم له ግን በዚያ ያብቃን አዲኦም ወላኩ 10 ጥኢቲ ተኩሱላ ዳንበር አይሞተት ኒራ ተንፋሳት ለክትለክት ብል ኒራ አቦኦም ግን ሽዑ ሞይቱ 6 ጥኢት ምስተሃረመ ሽዑ ሞይቱ ኤሪክ ጥኢት ወዲኦም ስለዝነበሩ እንዳቆየ ወጪ ካብ መኪና ጥኢት አምጪው ሓንተን ናይ መጨረሻ መባል 10 ሓደ ጥኢት ነዲኡ ኣብ ግንባራ ሃሪሙ የዕረፋ ይቀትላ ማለት እዩ እሱ ጥራሓ ያኸሎም ጎቲቶም ወሲዶም ነቦኦም ናዲኦም ትሕት ብርኮም አጋሮም ይቆርጽዎም ብጥኢት እንዳሃረሙ مهرم إمانات كان تاي أفتشع جزء حدا فلوتات ناي سرقي جوجل نيرو مافيا جوجل نيرو تاي جور نيرو جزا ندخلوا يسوركوا أبقى ميوم تصنعهم سبكة بق أحمق عينتها قتاتلا يقتلوا مسكتلوا وجنتها تحت بركم قريت أمام يخور إذا نايتهم مافيا جوجل أرمو أمينيرو بوليس مت مرمرة قبل كله بق مويتو استوهله ستتراي تحت بركو استورت أصلا ترقلو زيهم توم مافيا وجل لهم جرو مزجبان زبال سلازيهم كا زيهم كل تحوات نبقوا من اليوم دحر مقتالهم كاب تحت بركم قريت أمم إيريكن ليلهم ولا حنت نجار كم زي تفترة كاب جزاوات أم يخدو أب سينما يخدو تيكيت جزيهم سينما أتيم ناي باتمان فيلم يريم باتمان فيلم ممول أوريو كم بحدش ولا حنت كم زي فلوت ولا حنت نجار كم زي تفترة نجوز أمي ملسو مالتي جوز أم استملسو أو يعتبروا نقولي يقولوا أبونا ندينا تقتلهم تنحى من يبلو ولا يسنبت بوتا يملتون إيريك ليلهم كأقالهم نخوه بحتوه نحنا ينبرنا أنا كم زي سينما خيدنا باتمان فيلم كن أمسينا مسمت أنا جن أبونا ندينا أي تنحنان كم زمويتهم تنحى من يبلو بوليس مسرعيهم أقارهم تقاريت مسرعيهم أوكي زجبان زي زفتهم أتيهم ناي ما فيها بوجلي أميلو حسب امباركاس بوليس كتر تراك إني بالطعم يوم حدا ولادس نولاديوس كم زجرو بتشكانك قتل بفتو ما يكلني بوليس نزام حوات سلا زي ترطرم قدايو اتقبل نافتهم ناي مافيا بوجيل يزيرو بقو أمي تمرمرات تحيز موتا بأمي إيريكنا ليلقن بقى كم تزيل لجنزب كحشوشو كم تزيل لجنزب كتفو كم تزيل بتعمل بزح نقدر شوبينج كجبري جمرو مالتي بتعمل هافتم الليل جيري زخانة كل تعبيت أبارتمنت جزء كمون كبر دخول مكينات ساعات بزح نقدر يجزء مالتي إيريك $50,000 نحدا عملت صغول نايتينس أسلطاني وقصر الكاب لوف لينجس زبها البرجر بيت بتعمل فلوت براند زخانة نعوق يجزء مالتي أوش تشد شهر حتى راح كبابي شو عتى $100,000 يدفو بقى جنزب أبو أمسي بتعمي هبط أبو طوع بلو دحر جزء جن بقى حدا تراز بها سحتت ويك حدا تراز بها الجيجا يجاجي إذا تريوا دكتور لنا نتوعيه سرح سايكارستيو بزحات بيشنت الله بعد حدرنا بقول عنيد جن إذا تريوا لهم كأ بيشنت أجن مزيئة شيء تجبر يبلع الحدارو مزيئة زي جبرنا قريبلو بقى وشو مون ولا وشو مياه إيريك ليلين كأ ناتو بيشنت يوم ناتو تحكمت يوم حدا معلتي إيريك دكتور كل نجار يعلو مالتي تزعلو له بقى نحنا إنا نبونا ندنا نقتلنا يوم يلو ينبرو جن إذا سايكرس حدا سايكرس نبعلهم سايكرس حكمنا زي اليوم حكاي مالو بزي فقادو قدامي نجار أبصرخ زي مخان بزي فقادو كل تزبلود نبرة بحبو ريكارد جيرو هلا أي نجار كا زي قبل حدا ورتشت زجبر عينه سب نبعل حكمنا زي اليوم طعيسة كم زي جبرني ريكارد مسكبرو كابسر حمس واتس مستوم زرخبهم سوات بزعباتو قداي تعلل كسحق يجمر في لاي نزا نمن بلا نزا وشمو كل نجار إلا واتهم بقدامي يابزينا سمع كنير كده أبو أمنا ديوم زموتهم كل تحوات قلبنا وين الناس حق يوم زعلوا وذكر ماله ما يقتلوا من بعلهم يمقتلوا ما ميلو ينقرا مالتي دحر قلا أوارح دكتور مسا وشمو يباسو سا وشمو مخانا يتفلتنا كم بق أفكاريت مخانا يتفلت بعد حدارنا بقول علم مخانا مسفلتك بق بتعمل بحال يباسو يبلو يتسال دكتور شعو يهارما مالتي وشمو يهارما وشمو بتاع حريقة اتا ناي ريكارد جبر الله ريديو تسرقو مالتي نابدا بوليس كده تركبه نسا حسبته انتايو دكتور حنا اختفدي نمنتاي كساب حجي زي حبركه تباهيلو نخقطع عنبر إيريكن ليلن انتاي كبصح مينتاي كغطمو ميلا ولا حنتي حسبته نسا نابدا بوليس كده مسبصحته بوليس شعو ليلي حزوا مالتي دحر قرب معلتات كا إيريك بعلو خيلو يدو يهر كأسيرهم من بيت فردي يقلبوا بوليس مرتعتاتي يكتب إيريك الليلين إذا نجارزي نايموت فرد 5 فرد مسفلتو بتعمي سنبلو هي تفردهم جن دن كبابي 3 عامات
ይጸንሑ ፖሊስ መበገስ ዝገበሮ ማለት እዩ ንገንዘብ ክብልዮም አቦኦም ናዲኦም እንቀትሎም ንገንዘብ ንውርሲ ንሃብተ ክብልዮም ቀትሎም ኢሉ እዚ ነገር እዚ መበገስ ይገብሮ ማለት እዩ ምክንያቱ ክልቲኦም ኣሕዋት ወላ ጽቡቕ ህይወት ዳይንበሮም ወላ ሌጀር ህይወት ዳይንበሮም ድሕሪ ሞት አቦኦም ናዲኦም በቃ ካብቲ ተሓስቦ ንላዕተ ካብቲ ክበሃል ዝከኣል ንላዕሊ ብጣዕሚ በቃ ሌጀር ዝኾነ ጽሩይ በቃ ጽድት ዝበለ ላይፍ ነይሮም ገለ ዓይነት ላይፍም ክመርሑ ጀሚሮም ነይሮም ማለት እዩ ንሶም ግን ከምዚ ይኮነን ኢሎም ንሕና አቦና ናዴና መቅተሊና ምክንያት አቦና ንዓና በቃ ብጣዕሚ ብከቢድ ቅጥቅጠና ነይሩ ሜንታሊ ፕሮብለም ኣምፂኢልና እዩ ብጣዕሚ ቅጥቅጠና ነይሩ እሱ ጥራሕ ዘይኮነ ይደፍረና ነይሩ በግብረ ሰዶም ይዕምፀና ነይሮም ኢሎም ቃሎም ይህቡ ንሕና ከዓ ናይ መጨረሻ ዝነበረና ኣማራፂ ነቦና ነዴናን ካብዚ ዓለም ክነፋንዎም ጥራሕ ነይሩ ኢሎም ቃሎም ይህቡ ድሕሪ እዚ ኣብቲ ቤት ፍርዲ በቃ ብጣዕሚ ኣዝዩ ዓብ ኣኺባ ይግበር እቲኦም ዳኛ ዝበሃሉ ጠበቃታት በቃ ኩሎም ቶም ናይ ሕጊ ኣካላት ዝበሃሉ ተኣኪቦም በዚ ጉዳይ እዚ ይዘራረቡ ማለት እዩ ኣብቲ ዝርርብካ በቃ ናይ ሞት ፍርዲ ክተርፍ ከም ዘለዎ ወይ ከዓ ንሞት ክፍረዱ ከም ዘይብሎም እቲኦም ናይ ሕጊ ሰባት ብምልኦም ይሰማምዑ ብከምዚ ንሓደ ዓመትን 5 ወርሕን ይኸዱ ድሕሪ 1 ዓመትን 5 ወርሕን ግን ናይ ሙሉእ ዕድመ ማእሰርቲ ይፍረዶም ሙሉእ ዕድሚኦም ኣብ ቤት ማእሰርቲ ንክሕልፍዎ ይፍረዶም እዚ ክብለኩም ከለኹ ግን ስቕል ይኮነን ተፈሪዶም ብጣዕሚ ብዙሕ መርትዖታትን ጭብጥታትን ክትዕን ብዙሕ ነገርን ይኣልዕሉ ድሕሪ 27 ዓመት ናይ ማእሰርቲ ግዚኦም ግን ሓደ ነገር ይመጽእ ማለት እዩ እቲ ዝመጽኻ እዚ ትርእይዎ መንእሰይ ንኣቦኦም ንበዓል ኤሪክ ሌሊን ይኸሶም ኣብ 80ታት ኣነ ወዲ 14 ዓመት ከለኹ ኣቦኦም ንዓይ ዓሚፅኒ ብግብረ ሰዳማዊ በቃ ብሓይሊ ጥቃዓት ኣጥቂዕኒ ዓሚፅኒ ኢሉ ይኸስስ በቃ ኤሪክ ሌሊን በቃ ዝኾነ ተስፋ ይረኽቡ ማለት እዩ ኣብቲ ሽዑ ግዜ ኤሪክ ሌሊን ኣቦና ዓሚፅና ብግብረ ሰዳማዊ ክብል ከለው ፖሊስ ወላ ሓደ ኤቪደንስ ወላ ሓደ ጭብጥ ወይ ከዓ መርትዖ ክረኽቡ ስለዘይከኣሉ ናይ ሙሉእ ዕድመ እስራት ተኣሲሮም እቲ ወዲ መፅኡ ምስ ተዛረበ ግን ብድሕሪኡ ብዙሕ መርትዖታትን ጭብጥታትን ስለዝተረኽበ ኤሪክ ሌሊን ካብ ቤት ማእሰርቲ ወፂኦም ይብለኩም እዚ ሓቀኛ ምስሊ ናይ ኤሪክ ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፀ ንመጨረሻ ግዜ እዚ ከዓ ሓቀኛ ምስሊ ናይ ሌሊን ካእሱን በቃ ናይ መጨረሻ ግዜ ድሕሪ 27 ዓመታት ካብ ቤት ማእሰርቲ ነፃ ኮንኩም ተባሂሉ ምስተፈትሑ ዝተሳእልዎ ስእሊ እዩ ላይክ ዘይገበርኩም ላይክ ብምግባር ሰብስክራይብ ሼር ጌርኩም ናብ ካልእ ሰብ ንክበፅሕ ዝኾነ ርእይቶ ነቐፌታ ሓሳብ ንዘለኩም ከዓ ኣብ ቦታ ኮመንት ጻሕፍሉ ቶም ሰብስክራይብ ዘይገበርኩም ኣነ ቪድዮ ፖስት ክገብር ከለኹ መታን ቀልጢፉ ጠበሽ ኢላ ክመፀኩም ሰብስክራይብ ግበሩ ኢኹም ክሳብ ኣብ ዝመፅእ ሓድሽ ታሪክ ሒዘልኩም ዝመፅእ ሰናይ ቀነ ባይ